السلام علیکم سنگت کیا حال چال ہے میں تو اپنا محمد فیصل تسا یوٹیوب چینل دے پے چینل ویلے روٹین لائف اج دی ویڈیو تو کیویں لگی ہے دیکھنو سارے سنگت تہاڈی وجہ تو ویڈیو بنے دے پے وی آئی پی سارے نال جڑے رہو انشاءاللہ تو نمی نمی ویڈیو دیکھے دو سارے چینل کو سبسکرائب کر دے جڑے جڑے بھرا نہیں کیتا اوکے میں بک گینو کشا لب دی ہے نا دلو کہندی کہ جڑ پٹوں کشا متن لب پے کھاون کو کیا پئی ہے داد لگدن Thank you.